السياسية موجودة عند شعوب العالم، لكن صدام حسين لأن جثم على كاهل العراقيين، والشعب العراقي يكرهه قاطبة، حتى الذين كانوا بعثيين كانوا عن خوف. يقول لك مرة جاء إلى أحدى مدن الجنوب وله تماثيل، سووا له مكان، قعد مع الزبانية من المجرمين الذين حوله، وجاء بشاعر، لابد أن يقال شعر، وفي شغلة اسمها الهوسة. فجاء الشاعر وقف، طلعوا الناس، قام الشاعر طالع التمثال. قال هذا، يشاور على التمثال. والناس يطالعون وصدام يطالع، هذا الطيح حظنا. أوه. قال هذا الطيح حظنا، تحركوا المخابرات، قال هذا الطيح حظنا، ها كلينتون قال البوش هذا الطيح حظنا، الكل. شو يسوي بيخلص، بس يريد يعبر لك الإنسان أنهم يحتقرونه.